الله حيهم. هذه طريقة التشويك، شفتوا؟ يمسك الشوك واحدة واحدة مثل ما ذكرت لكم امس. السحب من اول للاخير لا يضعف الجريدة ويجرحها، بس شوفوا هذه الطريقة الصحيحة، طريقة التشويك الصحيحة مظبوط. شوف شوف شفتوا؟ هذا قص الشوك الحالة، شفتوا؟ طبعا هذه الايام نشوك الفحالات، لان الفحالات اول شيء يطلع، وهي بدأت تطلع الان. لو تلاحظون الطلع، هذا الطلع الفحال، فتشوك الفحالات وتشوك النخل كامل.